سلام يوتيوب كم يتصل كم يتحرك كم ياللوهم بالله ما عندهن داي 5 بلوك وما عندهن تاب جمينا نجمر لو ما عندهم كم نايت مالي وما عند شويه انا وحبي انا جم كتسرح معناته صار محج سرح لازم نبور في وضعنا كاين مالي شويه راح ازبل سلازهونه لو ما عندي سايكل سلازي حاجنا زلنا وما عندي باص يا كاينين سلام مودات هم سايتنا سبسكرايب شير لايك ناغبور سلام مودات هم سايتنا let's go guys እንዲያማ ባስና ስጋት ነው ታብዛሽ በመጥለኝ እዲም ሰሐደ ፍተራ ገረ መስተጸመና ባስና መጣ ተባስና አንከ ለቴን ባስካት ከሪኩሜ ማለት ነው አብዛታን ባስ እና ማለት ባስና ተሰይና እንዳና ኮለና ግዛውትና ስካን ረጋለና ጦያ ቢናር ኢና ማለት ይሽውና ባናሃኒ ሾ ቀሪና Thank you. أزيد مسجن لك أمانة كده فاحس لنا ولا أجي ثلاثة كنت بينا مرة دنقو معتها زواج كان أنا رجسي مرة تعرفك كابزخ أني باسنا دا تسبنا كلنا مالتي لعنة ويزار نيرو لعنة فيو لعنة مالتي شو جمنا بتحنا مالتي زود رياضة جم مالتي التغيير البدي جاهز زمت يلا تنح باسه قاليتي كيدا فعص لذاته زيرا مالتي في هذا الكهات تبزي كيف كاي تواسا كان ግን ክትከፍላለህ ታጥርቀህ ይጥቃል ተጠሪቆ ይላል ያ ተወርቷል ማለት ነው ሸለል ገለዝ ብሎ ማይኮን ሐሙሽ ዘሚቲ አህም ዘብሎ ማለት ነው ተጠንቂቃ ገርታ ተጠቃ ማለት ነው ስለዚህ ጅም ኦኬ كنملس እንኮለና استخالنا متى سايكل تسكفتني لا ማለት ነው ሳይክል ተጋሪ ነገር كنملس እንኮለሁ ጀርሜታ انا زلالك يا ملس I know جم يعني شو أخباركم ما بس له كل الله دعني كومينيتي عندي فقري حونتك أنا له ساعات قلت كل يوم تيجي الله يمتعون قلت له أنا كومينيتي حن ساعات هزارة في كركا داري هاني كلا يجزي ورقة أو تيها كان حن ساعات هزارة في كركا مالتي بركة مزنتاش مو سايكون كم اللي ساعات هزارة له كلا سايكون مالتي اوكي بزخونه نافتجم نقتلنا سلام مودات امسيت بس جو ابزخاني نافتجم نداتنا كلنا يوم مالتي ابزيا تخف تبل شو واجنا قبل مالتي ساعات كنا كم نقطو ابزيا حدا اسرت دارينا كنا تبلنا مالتي سلازي اهلا ويبلع على غير ما وكن نبرينا ويجي سناكي تعرفنا ويا بينا مالتي ابتاع انا جي باسكيت بول قال متصاوتلو ኣብዚ ክዳውንትና ናቕምጠሉ ቦታ እዩ ኣብዛ ክዳውንትና ኣውፃእ ቄሬራ ቢና ሽዑ ጥውይ እንባር ጋይስ ኣብዚኣ ጅም ሰሪሕና ገለም ና ማለት ሕጂ ናበይ ቤትና ምና ማለት ያ ወቂፈ ሎም መራ ወቂፈ ዩቲዩብ ሳይክል ተሃሪና ንኸይድ ኣለና ማለት ኣብቲኣ ገለ ዓይነት ዓቐበት ኣላ ኣይኖም ንፅር ከምዘ ኢለ ዝንታሸው ጋይስ ሕጂ ሃንታ ሳይክል መሪስና ንገዛና ብእግርና ምክንያቱ ቦታ ትመልሰለካ ናፍቲ ዝተሃረኸላ ያ ገዛና ኣቲና ሕጂ ሻወር ገና ንገባብሪና ሻወር ኬድና ቁርስና ንክሊና ሰብ ስጋ ሞደላ ሳይት ነውር አለብኝ ብዙ ስድብ አንጀት የሚልጥ ልብ የሚያቆ ጃን እስኪ تليفون ناسي طيب وين سقطت زي حدث ما قفل قال لا كن حدث كيف لنا
ጋይስ كم يتصنعوا ተመሊስና ለና ማለት እዩ እንታይ እስኪ ጽቡዕ ዕድል ክትገብሩ ኣለኩም ምክንያቱ እንታይ ላት እንመስለኩም ኣብቲ መጀመርያ ኣነ ካብ ፍሪደም ናብ ላካ ከቀይራን ከሎ 28 ነይሩ ሕጂ ኣብቲ 28 ናይ ብላክ ፍራይዴይ ነይሩ ጀስት ኻና እንታይ ነይሩ ጊፍት ነይሩ እቲ ጊፍት እንታይ ነይሩ ሓደ ወርሒ ብነፃ ቪድዮ ግን እዚ መስል ነይሩ ብኻልእ ቪድዮ ተመሳሳሊ ሒዛልኩም ዝመጽእ ሰናይ